سچ ڳالهائڻ تمام سٺي عادت آهي، توهان کي خبر هوندي ۽ اڄ کان پنهنجي دل ۾ فيصلو ڪري ڇڏيو ته ڀلي ڪجهه به ٿئي توهان ڪوڙ نه ڳالهائيندؤ، سچ ڳالهائيندؤ، ڀلي ان جي لاء توهان کي پنهنجي جان جي قرباني ڇو نه ڏيڻي پئي. ٺيڪ آ؟ ٺيڪ آ. ها ها. هاء هاء هاء. ڏاڍي گرمي آهي. توبه توبه توبه. منهنجا مولا تون رحم ڪر. هاء هاء. توبه ايڏي گرمي آ. تون ته پکو به هلائڻ نٿو ڏين. مار پوي ني منهنجي بچت ڪي لاء ڪڏهن پوري ٿيندي. هاڻ ته مان به بيمار ٿي پئي آهيان. لاهه ته منهنجا به نڪري ويا. بس وئي بچت ڪافي ٿي. ويچاري ماسٽر عبدالشڪور جا پئسا ڪافي جمع ٿي ويا هوندا. آئون سمجهان ٿو ته اسان کان وڌيڪ پئسا هوندا ماسٽر عبدالشڪور جا. ها پر اسان جا به ته آهن. او ڳالهه ٻڌ، اڄ مان توکي ٻڌائڻ کان سواء نه شاپنگ ڪري آئي آهيان. ڇا ڇا ڇا؟ شاپنگ ڪئي اٿئي؟ اڙي اڙي اهو وري ڇا ڪيئي؟ سڄي بچت جو ڪارو منهن ڪري ڇڏيئي. ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ هو صائمه واريون آيون هيون نه، مون سان ڏاڍي جٺ ڪيائون. مون کي زوري بازار وٺي ويون ۽ ايتري شاپنگ ڪرائي اٿن. هي ڏس، تون ويهه ته مان توکي ڏيکاريان ٿي نه، سڀ ڪم جون شيون آهن. هي ڏس، هاڻي هي ڏس ميڪ اپ جو سامان. ها هي ڏس سرخي ورخي، ها هي ڏس، هي ڏس سرخي. هي ڪپڙا به ته ورتا اٿم. هي ڏس، هي ڏس، ڏاڍا سٺا سٺا رنگ آهن. هي ڏس. سٺا آهن نه؟ سڀ ضرورت جون شيون ورتيون اٿم. هي ڏس. هي هيروئن ٿيڻ لاء نه مون سڀ سامان وٺي ڇڏيا. هاڻي تون به نه ڪم جلدي شروع ڪر فلم جو. ڪيئن فلم شروع ڪريون؟ بچت جو ڪارو منهن ڪري ڇڏيئي. پراوا پئسا خرچ ڪري ڇڏيئي. اسان جي بچت وري ڪهڙي هئي؟ ويچاري ماسٽر عبدالشڪور جا پئسا هئا. ته عبدالشڪور جو مغز توهان خراب ڪيو آهي. اها فلم ٿي ٺهي. واهه جي فلم ٿي ٺهي. اسان جي ٻارن لاء نه لٽا نه ڪپڙا ۽ هي هليا آهن فلم ٺاهڻ. هه پئسا به منهنجي مڙس جا ته ٻچڙا به منهنجا ئي ته نه ملائين. شابس هجي ادا سليمان توکي. ان منهنجي فلم لاء ڪري اسان کي هيئن بکون ڪاٽرايون اٿئي. ۽ هيء تنهنجي جيڪي وري ميم صاحبه اها هلي آ هيروئن ٿيڻ لاء. ها ها هي ڪپڙا هي ميڪ اپ واهه ڙي ميم صاحب واهه ڏاڍي تاتي ڪئي اٿئي. مون کي ڏي اهو سامان ته مان کڻي وڃي صائمه سان گڏ بازار ۾ واپس ڪري پنهنجي ٻچڙن لاء ڪپڙا وٺي اچان. ادا سليمان تون؟ ها ها مان. هليا اور ٿيا هتي اچي ڳالهاء. هل گهر هل گهر. ها؟ گهر هل. اسان کي هيئن بک تي ويهاري پاڻ هتي فلم لاء پئسا گڏ ڪندو وتين. ها؟ هيئن ڪري مان توکي 10 رپيا کنڊ لاء گهرندي آهيان ڏيندو آهيان؟ بيستي نه ڪر هر جاء تي بيستي ٿي ڪرين. کڻ اهو مان چوان ٿي هلي واپس ٻيهر آء. اگهاڙي اگهاڙي. کڻ. ها؟ الائي ڇا ٿا سمجهن. ٺيڪ ادا سليمان هاڻ ڇا ٿيندو؟ ماسٽر عبدالشڪور منهنجي گهر واري ۽ تنهنجي گهر واري اسان کي فلم ٺاهڻ ڪونه ڏيندي. ها ادا. ادا ڀاء ادا او ڀاء هڪ ڳالهه هڪڙي ڳالهه ادا منهنجا ڀاء هڪڙي ادا هڪڙي ڳالهه ادا مونکي ضروري ڪم آهي ادا ادا مونکي ضروري ڪم آهي مونکي ڇڏ ادا مونکي ڇڏ مونکي ضروري ڪم آهي ادا ڇڏ. ادا منهنجا ڀاء ادا هڪڙي ادا منهنجا ادا منهنجا ڀاء هڪ هٿ ڪڍ. ڪهڙي ڪونه ٿو ٻڌي. سلام عليڪم ادا هڪڙي ڳالهه هئي هڪڙي ڳالهه سڀ ڏڙيون پيا ڏين. سلام عليڪم ادا منهنجا ڀاء هڪڙي ڳالهه هئي منهنجا ڀاء هڪڙي ڳالهه ادا هڪڙي ڳالهه. سلام عليڪم ادا ادا هڪڙي ڳالهه منهنجا ڀاء ادا هڪڙي ادا تڪڙي ڳالهه آ تڪڙي ٻڌو وڃي. سلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام. اري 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 نڀاڳا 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 پٺيان سڏ ڪيئي ڪم ڪونه ٿيندو. ٿيندو. هاڻ ڀونڪ ڇا ٿو بڪين؟ منهنجا سائين آئون ڏاڍو لاچار آهيان ڏاڍو مجبور آهيان آئون مسڪين آهيان منهنجو عرض هڪڙو ٻڌو منهنجو هڪڙو عرض ٻڌو. اڙي سڀ خبر اٿم وائڙا سڀ خبر اٿم. يا چوندي ته کيسو ڪٽجي ويو آهي يا چوندي دوا لا پئسو گهرجي يا چوندي ته ماني ڪانه کاڌي اٿس ائين نه؟ ڀلي ان شهر ۾ ته رڳو بزرگ ئي بزرگ پيا ڦرن. اڙي شرم ڪر شرم ڪر اٽي جي ٻوري زمين سيڙايو پيو هلين. اڙي جسم جو پورهيو نٿو ڪري سگهين ته ڪو دماغ جو پورهيو ڪر. ٻيو هي ڌوڙ پيو پايان ڪيئن؟ دماغ جو پورهيو نه ڪريان پيو. ڀلا ڳالهه ته ٻڌو، اها توهان کي خبر ڪيئن پئي؟ خبر ڪيئن پئي؟ اڙي چنڊ، سڄو ڏينهن ٽواٽن تي تو جهڙا نڀاڳا ڦريو اچن، کيسو ڪٽجي ويو، ماني ڪانه کاڌي اٿم، دوا لا پئسو ڏي، ائين خبر پئي. ڀلا هاڻ ڏسو نه، ڀلا هاڻ مون کي توهين ته شريف ماڻهو لڳو، توهان سان ايتري رعايت ڪريون ٿا. ٺيڪ آهي نه هاڻي هيئن ڪريو يا ته ڏيو دوا لاء پئسا ٺيڪ آهي نه ٿا ڏيو پوء کڻي ڏيو ڀلا مون کي مانيء جي لاء پئسا ڀلا نه ٿا ڏيو نه ته پوء مون کي کڻي ڀاڙي جي لاء پئسا ڏيو. ها ڀاڙي لاء ڏيئي اي ڀلا جي نه ڏيئي ته پوء؟ نه ڏيئي ته پوء نه نه ڏيئي ته پوء هل ٿاڻي تي تون سڃاڻي ڪونه ٿو يا آئون پوليس وارو آهيان. تازو رات تو تي فرياد ٿيو آ وياج جي آسري تي ماڻهن کان پئسا وٺي ڀڄي وئين هليو ست شاهد تو تي بيٺا آهن. ڳالهه کي اتي ئي کڻي ٺاهيس ها ڏس منهن ڏئي سڄڻي. واه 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 سائين واه سچ کي ڌڪا ۽ ٿاٻا. ڪوڙ تي نوٽ ئي نوٽ، جيئي پوليس. ڊاڪٽر صاحب! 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 مون کي اهو ٻڌاء ڇا مان ڇتي ٿي پوندس؟ ڇتي؟ پر هينئر ته اوهان ڇتيون ناهيو نه؟ نه. تون اهو ٻڌاء ڇا مان ڇتي ٿي پوندس؟ مان بلڪل ٻڌايان ٿو. ڏسو نه محترمه، جيڪڏهن انساني رت ۾ ڇتي ڪتي جا جيوڙا داخل ٿي ويا ته پوء ماڻهو ضرور ڇتو ٿي پوندو. اڇا! ته پوء مان توکي مان توکي ڪونه ڇڏيندس. جي؟ مان توکي ڪونه ڇڏيندس. مان توکي چڪو هڻي ڇتو ڪري ڇڏيندس. پر محترمه منهنجو منهنجو قصور ڪهڙو آهي؟ تنهنجو ڏوهه اهو آهي جو تنهنجي ڪتي مون کي چڪ هڻي ڇتو ڪري ڇڏيو آهي. توکي ڪونه ڇڏيندس. اڇا اڇا آرام سان آرام سان پليز پليز آرام سان. ڏسو مان سڄي ڳالهه سمجهي ويس. دراصل اوهان کي پريشان ٿيڻ نه گهرجي. جي ها دراصل اوهان کي ڪجهه به نه ٿيندو. اوهان جو پريشان ٿيڻ اجايو آهي. مان پنهنجي ڪتي کي سوئيون هڻي ڇڏيندس. جي. بابا هي مٺائي هتي رکان ٿو ها خبردار هن کي هٿ نه لائجئين ها. ڪنهن موڪلي آ بابا؟ بابا هي پاڙي ۾ ڇوڪرو ڄائو آ انهي جي ڏني اٿن پر تو خبر ڪانهي اهي منهنجا سخت دشمن آهن متان زهر وجهي ڏنو هجين ها تون هٿ نه لائجئين واپس اچي مان هن کي ٻاهر اڇلائي ڇڏيندس ۽ ڏس ڌيان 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 ايڏو زور نه ڏي هن تي ها ڪٿان آڻي ڏيندس اهڙو قلم مون وٽ ايترا پئسا ڪونهن ها شابس مان بازار ٿي اچان ٿو ها. ها اري ها گلاس ڀڳو پيو آ ها ۽ مٺائي سڀ اري ها ها پپو ها پپو اري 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 گلاس ڪنهن ڀڳو آ؟ ها؟ مون بابا. اري مٺائي ڪير کائي ويو؟ مون کاڌي آ. اري مون توکي جهليو نه مٺائي نه کائجين ها؟ بابا مان گلاس ڀڄڻ جي ڊپ مان زهر واري مٺائي کائي خودڪشي ڪئي آهي. ها؟ او دنيا ڏاڍي ساڙولي آ، ڏيندئي ڪونه جيئڻ مون ڏي نيڻ ته کڻ، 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 هو دنيا ڏاڍي ساڙولي آ، هو ڏيندئي ڪانه جيئڻ مون ڏي نيڻ ته کڻ، مون ڏي نيڻ ته کڻ، مون ڏي نيڻ ته کڻ، مون ڏي نيڻ ته ڀلي ڀلي وفا وفا ڏاڍو خوش آهين ڳالهه ڇا آهي؟ اهو ته مڙئي ائين ئي خوش پئي ٿياسون. هم ۽ اهو ساڙولي ڪنهن کي پئي چئي؟ مون کي ٿي چئي يا ٻي ڪنهن کي؟ ننڍي اهو ته ڪلام پئي ڳايم. هم ۽ اها وري نيڻن کڻڻ جي ڪنهن جي ڳالهه هئي؟ اهي تنهنجا خماريل نيڻ اسان جي دل ۽ دماغ تي ته 24 ڪلاڪ ڇايا پيا آهن. اهي تنهنجا نينهن ڀريا نيڻ. اي ٺهيو ٺهيو هاڻ شادي کان پوء اهي ڳل ڪونه ٿا ٺهن ها. اڙي سياڻي، سياڻن جو چوڻ آهي ته شاديء کان پوء اهي انگل هيڪاري وڌيو وڃن. الاء ڇو مون کي ڊپ ٿو ٿئي ڪٿي تنهنجو پيار بدلجي نه وڃي. نه، ائين هرگز ڪونه ٿيندو. ٻڌ، سياڻن چيو آهي ته خوبصورتيء جا ٽي درجا ٿيندا آهن، هڪ خوبصورت، ٻيو خوبصورت تر ۽ ٽيو خوبصورت ترين. ترين. ها. پر منهنجو ڪهڙو درجو آ؟ تون نه، تون، تون خوبصورت ترين. خوبصورت ترين. ها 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 ها. پر اها خوبصورت ۽ خوبصورت تر ڪير آ؟ اهي، اهي، اهي. اهي نه اهي اهو ڏس جهرڪي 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 اويا اويا جهرڪي اويا. جي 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 ها سڀ ڳالهه سمجهي سمجهي حاضر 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 سڀ ڪم ٿي ويندا سڀ ڪم ٿي ويندا حاضر ها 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 ٿي ويندا ٿي ويندا ها ها ٺيڪ آ آرام سان چيڪ ڪندا آرام سان چيڪ ڪندا حاضر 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 ها حاضر هينئر ڇڏيو هينئر ڇڏيو فون تي ڇڏيو فون تي ڇڏيو هينئر منهنجي سامهون ڪجهه ٻه ٽي درخواستون ويٺيون آهن نه ها ها جي ڇڏيو ها اهي روبرو ڳالهيون ٿينديون حاضر ها چئو فون فون ڇڏيو فون ها هليو ها ڇڏيو هاڻ بس ها ڇڏيو ها هلو هلو ها سيڪريٽري جي سر بابا هاڻي ڳالهه ٻڌ جيڪو به فون اچي ان کي پاڻ منهن ڏجئين ڇو جو صاحب ضروري ميٽنگ پيو ڪري جي سر ٺيڪ آهي. معاف ڪجو، ماڻهن اصل تنگ ڪري ماريو آهي، ماڻهن مان اصل ڦاسي ويا آهيون. منهنجو مطلب آهي ته فونن اصل تنگ ڪري ماريو آهي، فونن مان ڦاسي ويا آهيون. حاضر، حاضر، حڪم، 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 حڪم. سائين عرض آهي ننڍڙو، ووٽر آهيون، اسان جي گهٽين واري نالي ڀڄي پئي آهي ۽ پنهنجو گندو پاڻي گهرن ۾ پيو وهي. ۽ پنهنجو ڇا چوڻ ته ڀتيون ڦاٽي پيون آهن، سو پنهنجو عرض اهو آهي ته مهرباني ڪري فوراً اها نالي ٺهرائي ڏيو. حاضر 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 فوراً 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 ٺهرائي ڏبي فوراً ووٽر نه اسان حاضر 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 ها حاضر حاضر حڪم حڪم حڪم. سائين اسان جي ڳوٺ جا ڪتا ڇتا ٿي پيا آهن اهي ته مارائي ڏيو. ها اهي به فوراً مارائي ڏيو. حاضر حاضر بلڪل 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 بلڪل. پر اهي ڪتا اسان ته ڇتا ڪونه ڪيا آهن، توهان پاڻ کارائي کارائي ڇتا ڪيا هوندا. حاضر. هلو جي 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 صاحب ضرور ميٽنگ ۾ آهي. نه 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 صاحب بلڪل وانڌو موجود آهي. سائين فورن ڳالهايو فورن آهي. ڪير؟ سائين اهو وڏي صاحب جو فون آهي. ها وڏي صاحب هلو هلو سائين ودا سائين فون پيرن تي. ها سائين جي سائين ها سائين بلڪل حاضر حاضر وانڌو ويٺو آهيان ها جي ها حاضر سائين هينئر ئي ٿو پهچايان حاضر حاضر جي جي. فورن، بلڪل حاضر، منهنجو مطلب جلدي، حاضر، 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 اکين سان، هينئر ئي، هينئر ئي، ها، ها، بابا، بابا هاڻي ائين ڪريو، هيئن ڪريو، هاڻي توهان ائين ڪريو جو توهان فورن ڪتا مار دوا کائي ڇڏيو ۽ توهان ناليء جو رخ گهر مان موڙي گهٽي ڏانهن ڪري ڇڏيو، پوء گهٽي ڄاڻي اسين ڄاڻون، ٺيڪ آهي نه؟ ڳالهه سمجهيا نه؟ توهان آخر موٽ ڏنا، اسان کي توهان جو ڪم ڪرڻو آهي، تنهن ڪري نالي اسان ڏي ڏياري موڪليو، ڪتا پاڻ کائي ڇڏيو. ڪجهه ته ڳالهاء رضيه، ڪجهه ته ٻڌاء. امجد، هاڻي آئون توسان ڪونه ملندس. ائين سمجهه هي پنهنجي آخري ملاقات آهي. نه، ائين نه چئو رضيه، توکي مون کان ڪو به جدا نٿو ڪري سگهي. دنيا جي ڪا به طاقت اسان کي جدا نٿي ڪري سگهي رضيه. امجد، اهي سڀ فلمي ڳالهيون آهن. اهي فلمي ڳالهيون ناهن رضيه، تون پنهنجي امجد کي آزمائي ته ڏس، حڪم ته ڪري ڏس، سماج جي هر ديوار کي ڪيرائي ڇڏيندس. بس تون صرف مون کي پنهنجي روئڻ جو سبب ٻڌاء. اهو ئي ته نٿي ٻڌائي سگهان. ڇو؟ توکي پنهنجي امجد تي اعتبار ناهي رضيه؟ امجد، اعتبار جي ڳالهه نه آهي. مصيبت ۽ جدائي پنهنجي سر تي آهي. هاڻي وڇوڙو ٿيڻ وارو آهي. خبر ناهي، خبر ناهي اڄ توکي ڇا ٿي ويو آهي. ٻيو ڪجهه ناهي. بس ڊڄان ٿي ته تو ساٿ نه ڏنو ته آئون مري وينديس. نه نه، منهنجي زندگي ۾ تون نٿي مري سگهين رضيه. خبر ناهي. خبر ناهي تون ڪهڙيون ڳالهيون پيو ڪرين. خير ڇڏ انهن ڳالهين کي. اهو ٻڌاء ته تنهنجي لاء ڇا گهرايان؟ منهنجي لاء آئس ڪريم ۽ پنهنجي لاء ايمبولينس. ايمبولينس؟ ڇو؟ ڇاڪاڻ ته منهنجو ڀاء باڪسر توکي مارڻ لاء پيو اچي. باڪسر؟ ڀاء باڪسر ڀاء باڪسر ڀاء باڪسر او بيرا! جي سائين، جي سائين. هيڏانهن اچ مار پوئي. حڪم سائين، فرمايو. حڪم جا سڪ. علي ٻوڙ ۾ ٽنٽڻ پيو تري، هان؟ ويچارو غريبڙو آ، ڀلي پيو تري، توهان کي تڪليف ته نٿو ڏئي نه سائين. بدتميز ڪنهن جا جا. سائين رڳو ٽنڊڻ آ، منهنجي ليکي اڃا ڪو گهوڙو يا هاٿي اٿس. توکي گراهڪ سان ڳالهائڻ جي تميز به ناهي، بدتميز آهين. سائين معاف ڪجو سائين هاڻي پنهنجا پاڻ ۾ آهيون سائين هاڻي. پنهنجا پاڻ ۾ آهيون. اڙي انڌا ڏس مک به ٻوڙ ۾ پئي آ. آهستي آهستي ڪٿي ٻيا نه گهرن. سائين مک پئي آ هاڻي پنهنجا پاڻ ۾ آهيون نه ٺهيو ان ڳالهه کي ۽ ايمانداري سان پنهنجي ٻڌائجو ها سچي سچي ٻڌائجو جي هن ۾ گهوڙو ڪري ها ته موٽائي ڏيو ها. تون بدتميز سان گڏ واهيات وائي. سڏ ڪر پنهنجي سيٺ کي، سڏ ڪر. سائين سيٺ کي ڇو ٿا تڪليف ڏيو، ويچاري کي سيئو تپ آ، ڇڏيو مون کي حڪم ڪيو. کڻ ٻوڙ مچائي ٿو وڃ، وڃ. ايتري ڳالهه آ، حاضر منهنجا سائين حاضر. هيئن به سين آهي. هن هوٽل کان ته ٿيلهي واري هوٽل جي ماني ڀلي. آيو سائين آيو سائين آيو اچي سائين نئون ٻوڙ تازو. او ائين ڪي ٻچا وٺ ني. آمين. منهنجي ڳالهه ٻڌ اسين آهيون تنهنجا پراڻا گراهڪ تنهن ڪري اسان جي به پارت ويندي آ. ها سائين توهان نه به چئو ها ته توهان جو خيال رکندا آهيون. اهو سائين اڄ نڀاڳو چنڊ ٻيو ڀيرو هو. ها نه ان جي ڪري اهو سڀ ڪجهه ٿيو. مان ڪڏهن ائين ڪندو آهيان؟ نه نه تون وري ماڻهو ٺاهوڪو. سائين مهرباني. سائين مان ته هميشه اوهان کي ٽنڊڻ ۽ مکيون ڪڍي پوء ٻوڙاڻي ڏيندو آهيان. ها ها. الله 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 هو لا اله الا هو الله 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 هو لا اله الا هو. اي هل چور هيڏانهن. ڪٿي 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 چور ڪٿي اي آئون چوانء ٿي سڌو ٿي بيهه. ڪي مون کي پئي چئين ها. ها سڌو ته بيٺو آهيان. ٽائيم ڏٺو اٿئي ڇا ٿيو آ؟ هينئر آيو آهين؟ گهڻو ٿيو آ؟ پورو هڪ ٿيو آ. هڪ ڪٿي ٿيو آ؟ اڃا هڪ ۾ ٻه منٽ پيا آهن ٻيو. ڏس نه هاڻي صبح جو نوين کان وٺي ساڍي چئين بجي تائين ويون آفيس ۾ پر ٻه ٽي دوست اچي ويا انهن سان به ڪچهري ڪئيسون. هاڻي ڳالهه ٻڌ ماني ته ڏي. ڇا؟ ماني ڏي نه. سڄو ڏينهن شهر ۾ رلي پني ڌڪا کائي رات جو ماني ته ڏي. ڪانهي ماني. ماني ڪانهي. نه. ماني ڪانهي. ڪانهي. منهنجي لاء ماني ڪانهي. اڙي ڪانهي. هو ٻاهر ته اڳي ئي عزت ڪونهي، هاڻي گهر ۾ به عزت ڪانهي ڪا. ٺيڪ آهي، ڪريون ٿا پاڻي، هڪ ڪاڻي ٿا ڪريون، ڪريون ٿا خودڪشي. اڙي ترس، ترس ٿورو ترس. ڇو، ماني ٿي ڏي يا؟ ماني ٿي ڏي ڇا؟ اڙي توکي ته زهر پڙي ڏيان، زهر پڙي. اڙي خودڪشي ڪرڻي اٿئي نه، ٻاهر وڃي مر. انهي جو مطلب ته خودڪشي پنهنجي گهر ۾ ڪرڻ تي به پابندي. اڙي منهنجي ڌيء مس مس ستي آ، مس مس ستي آ، تنهنجي انهي ٺڪاء تي ڪٿي اٿي نه پوي. پير ڇلي ڇڏي نڀاڳا، پير ڇلي ڇڏي، پير هٽا نه، پير هٽا، سڌو ٿي بيهه، ڇا آهي؟ سائين هڪڙي ڳالهه پڇانو؟ مفت ۾؟ نه سائين ڏهه روپيا ڏيندوسانو روڪڙا. هان پوء جهٽ ڪر ڪٿي هو ٻئي ڇاپا مارڻ اچي وڃن. هي وٺو سائين. ٺيڪ آ ۽ ڳالهه ٻڌ تون به آهين اسان جو نئون نئون رنگ روٽ توسان بي ايماني نه ڪبي اچي روپيو پنهنجي پتيء جو رک ۽ تون جي منهنجو ساٿ ڏين ته هنن ٻنهي کي اهڙي هنڌ ڇڏي اچان جتي پاڻي به نه ملين. سائين پرواهه ئي نه ڪيو. ها هاڻي جهٽ ڪري ڳالهه ٻڌاء ته. سائين توهان کي سڀ ڏاٽو ڇو ٿا چون؟ اڙي نڀاڳا جمعو جمعو ٻه ڏينهن ٿيا اٿئي ها ۽ هينئر کان ئي ٿو بالا مالدارن سان چٿرون ڪرين. اڙي لڳاء نه ڪٿي ٻيلي ۾ ڊيوٽي پوء ڀل ڌڻ لاء سڄو ڏينهن پيا مالشون ڪرائينئي ٽنڊڙي. ننڍا وڏا، ننڍا وڏا. هي ڇا، هي ڇا، هي ڇا، هي ڇا، هي ڇا، اڙي ڇا آهي، اڙي ڇا آهي، ڇا. تو چڱو اسان جو پٽڪو لارايو آ. سائين سڄي عملي لاء کڻي آيو آهيان. ڦريا ڪنهن کان اٿئي ڙي؟ ڦريا ڪنهن کان اٿئي؟ ڦريا ڪنهن کان ڪونه اٿم. اسٽال تي سڄي گدرن جي ٽرڪ ڀريل اچي بيٺي. ڇوڪرن تي پويان ڦريو واردات ڪئي وڃي قابو ڪيو مان. گدرا ڦري اچي سرڪاري گهراڻي ۾ جمع ڪرايا اٿم. هيڏانهن هيڏانهن هيڏانهن. ٽنڊن مجرم ڪٿي آهن؟ مجرم مجرم وري ڀڄي ويا. ڀڄي ويا؟ ڀڄي ويا هوندا بابا ڀڄي ويا هوندا. ٽينشن! سوڙها کيسا به سوڙها. بس! تو ته اسان جو نڪ ئي وڍائي ڇڏيو آ. سائين! او سائين! اڙي سائين وارو ڪريو، ڌاڙيل پيا ڳوٺ ۾ ڦرا ڪن، جلدي هلو ته ڪٿي ڀڄي نه وڃن، وارو ڪريو، وارو ڪريو. خبردار! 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 اڙي چمڙ جلال جي حد ۾ ڏينهن تت جو ڌاڙيل پيا ڌاڙو هڻن، ها؟ اڙي ڏاڍا! فورن عملو تيار ڪر. ديڳڙا! ديڳڙا! يس سر! فورن عملو تيار ڪر. عملو! يس سر! تيار ٿي. سائين مان اڪيلو وڃان ڇا؟ اڙي اڙي تون چئين ڇا ٿو؟ هين؟ اڙي ٻڌو پيا هن جون ڳالهيون. اڙي اڪيلو نه ويندين ته پوء اسان آفيسرن کي پاڻ سان گڏ وٺي ويندين. اڙي مرندين ته 50,000 رپيا به تنهنجن مائٽن کي ملندا. ۽ هڪ ڦيٿ جدا ملندي. ۽ ٻيو اسين ٿاڻو سنڀالڻ آيا آهيون ڪو مقابلا ڪرڻ ڪونه آيا آهيون. اي مقابلا ڪندا تو جهڙا نوان رنگ روٽ. چڱو ٻڌ، هاڻ تون وڃ جاء واردات تي، باقي بارود ۽ فورس علو ڏاٽو پاڻهي پهچائيندو. ڏاٽو نه چئو مون کي ڏاٽو نه. ڏاٽا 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 بابلا ڊسپلين ڊسپلين. اي سائين جيسين توهان جو فورس رسي تيسين ته ڌاڙيل ڳوٺ کي ڦري ويندا. اڙي هڪڙو ته تو رت ڪري ڇڏيو آهي. ڌاڙيل ٿا ڳوٺ کي ڦرين جو اسين آهيون مئا. هه. اڙي بابا هلي ٿو واسطو وجهان ته هڪڙو گهر ته ڇڏين، سڀ گهر ڦرجي ويا ته شاهدي ڪير ڏيندو؟ او انا. منهنجي مٽي نڙو منهنجي مٽي نڙو او منهنجي مٽي نڙو بس بس منهنجي نڙو نڙو. چريا ٿا اچن. ڇا آهي؟ ڇا تي غور ڪيو اٿو؟ ڪجهه ڪونهي ادي، ڪجهه ڪونهي ادي، ادي. ماٺ ماٺ چاچو چاچو اچي پيو چاچو اچي پيو چاچو پيو اچي. ڇا جو گهوڙا ڇا جو گهوڙا هي. دادا بندوق بازي پئي هلي بندوق بازي. بندوق بازي. بيهو. گڊ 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 گڊ. Good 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 good. Very good very good. ڪني پتوڙا نه دادا ماڻهو نه ٿو مري ڪني پتوڙا. پسٽل ڪني آ بابا. ها. پر بي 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 ڏسانس ٿو ڏسانس ٿو بلڪل ڏسانس ٿو. نه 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 فرسٽ ڪلاس اصل اي ون پستول آ. هاڻي ٺيڪ آ. ها بلڪل. هاڻي ان سان چاچا ماڻهو مري ويندو. 100%. ها بيهو مڙا. مري ويو مري ويو. هڪڙو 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 فائر هڪڙو فائر. بس بس هڪڙو اڃا فائر هڪڙو هڪڙو چاچا هڪڙو. مري وياسين. هي ڊاڪٽر هي تون ته چرين سان گڏ چريو ٿي ويو آهين. هي ته ماڳهين چريا آهن. ڀوڪل، هي منهنجو اسپيشل مريض آ. چريو ڪونهي، پيار ۾ ڪريل آ، پڻس به ائين هوندو هو. خبر اٿئي، جيترا دفعا هي ڌڪ هڻندو، ان جي في مان الڳ وٺندومان. هاڻ ته تون منهنجي ڪنوار آهين. شرمائڻ سان ڇا ٿيندو؟ ڪجهه ڳالهاء ته سهي. ڇا ڳالهايان؟ تون منهنجي دل ۽ گهر جي راڻي آهين. حڪم ڪر. گذارش ۽ عرض آهي ته مون کي گهر جو سينگار ۽ سجاوٽ بلڪل ڪانه ايندي آ. ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. گهر ۾ آهي ڇا جو سجائي رکبو؟ ڳالهه ٻڌ، مون کي ڪپڙا سبڻ ۽ ڀرڻ به ڪونه ايندا آهن. ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. ڪپڙا وٺنداسين نه ته سبندينء وري ڇا؟ مون کي ڪپڙا ڌوئڻ به ڪونه ايندا آهن. ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. ڪپڙا ميرا ٿي جڏهن بت تي ڦاٽندا، پوء مٽائينداسين. مون کي رڌ پچاء ته صفا صفا ڪونه ايندو اٿم. ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. بس مان هڪ غريب فنڪار آهيان. حال تي راضي رهجانء بس. ڳالهه ته ٻڌ، تون مون کان اڳ هن گهر ۾ ڪيئن رهندو هئين؟ گذريل 30 سالن کان هن گهر ۾ غربت ۾ گذاريا اٿم. ۽ هاڻي؟ هاڻي؟ هاڻ ته غربت جو عادي ٿي ويو آهيان. پر منهنجو ڇا ٿيندو؟ ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. جيسين ويجهڙائيء ۾ ڪو ميلو لڳي، بک جي دانهن نه ڪجانء. ٺيڪ آ، مان به پيڪي هلي وينديسانء، ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. سردار! ڪير آهي؟ هي پئسا کڻي آيو ماڻهو ڇڏائڻ لاء. پئسا پورا 5 لک آهن يا گهٽ آهن؟ نه سردار، ڏاڍي ڪوشش ڪئي سون، پئسا پورا ڪونه ٿي سگهيا. جيسين پئسا پورا نه آڻيندو، همراهه ڪونه ڇڏينداسين، ها. مهرباني ڪريو سائين، مهرباني ڪريو اسان تي رحم ڪريو، ڪا مروت ڪريو. اسان ڪهڙا امير آهيون جو اوهان تي رحم ڪريون. اسان جو گذران به ته اوهان تي آهي نه. جي ائين پئسا گهٽ ڪرائيندا ته پوء اسان جو ڌنڌو ڪيئن هلندو، ها. سائين، سڄي گهر جا ڳهه ڳٺا وڪيا اٿون، پوء 2 لک رپيا پوء به گهٽ ٿي پيا. 2 لک سڄا سارا، ائين ڪم ڪيئن هلندو؟ بس هاڻي رحم ڪريو سردار، مهرباني رحم ڪريو اسان تي. اڙي تون سمجهين نه ٿو، اسان تي به مجبوري آ، ڇوڪري جا ڏينهن ٻڌي چڪو آهيان، ها. سر اسان تي رحم ڪريو سردار، ڀيري ٿئي ٿو. هن ڀيري ٽڪو به گهٽ ڪونه ٿيندئي. باقي واعدو آ، جڏهن توکي کڻنداسون ان ۾ رعايت ڪنداسون، ها. ائي بلي بلي مائي ريحانا اڄ پيار ٿيو ڪيڏانهن پئي وڃين؟ جانو اهڙي ته ڪائي ڳالهه ناهي، تنهنجي سڪ ۾ تو ڏانهن ئي ته آيس پئي. ڇو؟ مون کي وري اڄ ڇا ٿيو آهي؟ هونء ته تو وٽ ايندي آهيان ته منهن ڏئي ڳالهائيندي به ڪا نه آهين. ٻڌاء وڃي ڪيڏانهن ٿي هاڻي ڇڏ اهي نخرا. هروڀرو چرچا نه ڪر. هونء به مان تنهنجي دل ۾ ڪنهن ئي ڪونه. ۽ ٻڌ ته سي نسرين، ٻڌو اٿم تنهنجي ڀر واري گهر ۾ الا ڪو وڏو ايڪٽر اچي رهيو آهي. هم ته اها ڳالهه آهي. آئون به چوان ته اهي سڱ کن جو ميڪ اپ ڇو مردار ڪيو اٿئي ۽ هونء ته ٻه ٻه ڏينهن منهن ئي ڪانه ٿي ڌوئين. ائي الا مڙي به نٿي، ڏاڍي شرير آهين. پر ٻڌ ته سهي، تو هن ايڪٽر کي ڏٺو آهي؟ ائي مون زال ۽ ٻارن سوڌو آيو آهي. سڄو ڏينهن پن لڳي پئي اٿن. ائي ٿوري کنڊ ته ڏيو، ٿوري چانهه جي پتي ته ڏيو، ٻوهاري ته ڏيو، برف ته ڏيو. مئا پوٺي تي ڪي اچي ويٺا آهن. آئون ته ادي ريحانه چوان ٿي ته اهي گهر ڇڏي ڪٿي ٻئي هنڌ وڃي ها. ائي الا، آهستي آهستي ٺيڪ ٿي ويندا نه. وڏو فنڪار آهي، پگهار به ته وڏي هوندس نه. ۽ ٻڌ ته سهي نسرين، اخبار ۾ وڏا وڏا فوٽو ايندا اٿس. ها، چئبو ته سڄي اسٽوري جي خبر اٿئي. ائي ڀلي اهي ڀلي، رات به جوڻس جهيڙو لايو ويٺي ته مئا اهي نيلامي ڪپڙا وڃي وڪڻي اچ ته ڪو گهر جو سامان وٺون. ائي الا، فنڪار ويچارو ڪيترو نه مظلوم آهي، پر ٻڌ نسرين، مان اڄ هر صورت ۾ هن کي دعوت ڏئي گهر وٺي ويندس. ليکي ڪاريس نه ته اوڌر وٺي پنڻ جهڙو ڪري ڇڏيندئي. اچي پيو، اچي پيو، حياتي وڏي اٿس. اڙي الله نسرين، منهنجي دل ته ڌڪ ڌڪ پئي ڪري. ڇا سوچيندو تون ئي چئيس نه. ادا ايڪٽر، او ادا ايڪٽر، ادا هيڏانهن اچ هيڏانهن. سلام. وعليڪم سلام، وعليڪم سلام. ادا هي ريحانه ويچاري هيڏو خرچ ڪري توسان ملڻ آئي آ. اي الا، فلم ۽ ٽي ويء ۾ ته ڪهڙو ايندو آهي ۽ وري روبرو ڪهڙو. ۽ هاڻي ايڏو بڇڙو به ڪونهي. باقي هاڻي اتي کڻي انهن ويچارن کي پهچي ٿيندي آ. هاڻي هتي جهڙو آ تهڙو اچي ويو آ. ادا هي تنهنجي فين آ. ڇا مطلب؟ اهو انگريزيء وارو پکو. السلام عليڪم. هي توسان ملڻ جي لاء تنهنجي گهر ٿي آئي. ۽ تون به هاڻي ٿورو کلي ته ٿا ڳالهائين. ويچاري خوش ٿي خوش. توهان اڄ واندا آهيو؟ جي ها. پوء اڄ توهان سان ته ڏاڍي گپ شپ ٿيندي. ڀلا توهان هيئن ڪريو، توهان منهنجي گهر هلو، منهنجي ٻارن کي هلي پرچايو، ٻه ٽي ٿانو ڪپڙا ڌوئي وٺو ته مان شوٽنگ ڪري ٿو اچان. ٺيڪ؟ اجهو ويو اٿئي نيلامي ڪوٽ وڪڻڻ، تون وڃي هاڻي گهر جي ٿانو ٻوهاري ڪرينس ڦين. ڦاٿا آهيون اچي توهان جهڙن مريضن مان. روز ٿو دوا بدلائي ڏين. اڙي روز ٿو.